بسم الله الرحمٰن الرحيم سر بروو سنڌي داستان پهريون. ڇا کي وڃيو ڇو ٻيلي رهين ٻين جو وٺ ڪنجڪ ڪريم جي جڳ ۾ آهي جو سوکو هوندو سو جنهن جو عشق الله سين. شاهه صاحب ٿو چئي ڇا کي وڃيو ڇو ٻيلي رهين ٻين جو ڇو وڃيو ٻين جو نوڪر يا ٻانهون ٿو ٿين. وٺ ڪنجڪ ڪريم جي. ڪريم جي ڪنجڪ وٺ معنيٰ لفظي معنيٰ ٿيندي ته الله پاڪ جي گهوڙي جي جيڪو رڪيب جو پٽو آهي انهي کي وٺ ۽ مفهوم ٿيندو ته الله پاڪ جو دامن جهل جڳ ۾ آهي جو جيڪو هن دنيا جو والي آهي ڪائنات پوريء جو سوکو هوندو سو جنهن جو عشق الله سين جنهن جو الله سان عشق هوندو اهو ئي سوکو آسان زندگي گذاريندو. اڄ پڻ اکڙين پنهنجا سڄڻ ساريا، ڳلن تان ڳوڙهن جون بوندون بس نه ڪن، سندي سڪ پرين لوڪ ڏٺي نه لهي. اڄ پڻ اکڙين پنهنجا سڄڻ ساريا، اڄ اکين پنهنجي محبوبن کي ياد ڪيو آهي، ڳلن تان ڳوڙهن جون بوندون بس نه ڪن، اهي ڳلن تان ڳوڙها پيا اکين مان پيا وهن، اهي بس نه پيا ڪن. سندي سڪ پرين لوڪ ڏٺي نه لهي، محبوب جي سڪ. لوڪ ۾ ٻين ماڻهن کي ڏسڻ سان لهي ڪانه ٿي. ڀلي ڪيئي ڀلا پرين، هيئن نه مناسب هوء، لائي چت چريو ڪري، پاڻ ڪڍي وين پوء، توڻي حب نه هوء، هوت نه ڪجن هيڏيون. هي محبوب کي ڏوراپو ڏي پيو ڏي، پر لفظ چڱا پيو استعمال ڪري، ڀلي ڪيئي ڀلا پرين، اي محبوب تون ڀلو آهين، تو ڀلائي ڪئي، حالانڪه اصل مقصد هن جو ته ڀلي نه ڪيئي. هيئن نه مناسب هو، ائين توکي واجب ڪونه هو. لائي چت چريو ڪري، دل لڳائي ديوانو ڪري، پاڻ ڪڍي وئين پوء، پوء مون کان پري ٿي وئين. توڻي حب نه هوء، جيڪڏهن توکي مون سان محبت نه به هئي، هو ته نه ڪجن هيڏيون، ايڏيون جٺيون نه ڪجن محبوب. ڀلي ڪيئي ڀلا پرين، مون نه ڄاتو ائين. هيون هيرائي هٿ ڪري، هليو ويندين هيئن، سا سڪ سلان ڪيئن، جنهن اندر آهي راکيا. ڀلي ڪيئي ڀلا پرين، محبوب تون ڀلو هين تو ڀلي ڪئي، مون نه ڄاتو ائين، مون ائين تو ۾ اميد ڪانه هئي ته ڪو تون ائين ڪندين. هيون هيرائي هٿ ڪري، منهنجي دل کي هيرائي عادي ڪري، پنهنجي قبضي ۾ ڪري، هليو ويندين هيئن، ائين مون کي تون ڇڏي ويندين هلي. سا سڪ سلان ڪيئن، جنهن اندر آهي راکيا. اها سڪ ڪيئن توکي ٻڌايان، جنهن منهنجي اندر ۾ آکيرا ٺاهي ڏنا آهن. هيرائي هٿ ڪيو هينئڙو حبيبن. ٻڌي ڪچيء تند ۾ سلاڙيو سيڻن، جو وڌا پيچ پرين، ته هينئڙو هٿيڪو ٿيو. هيرائي هٿ ڪيو، آڌي ڪري پنهنجي قبضي ۾ ڪيو، هينئڙو حبيبن، محبوبن منهنجي دل کي. ٻڌي ڪچيء تند ۾ سلهاڙيو سيڻن، محبوبن مون کي پنهنجو پاڻ سان ڪچيء تند ۾ ٻڌي گڏيو آهي. جو وڌا پيچ پرين، جيئن ئي محبوبن پنهنجا ور وڪڙ وڌا ته هينئڙو هٿيڪو ٿيو، دل منهنجي هنن جي هٿ ۾ قابو ٿي وئي. ڪي اوڏائي ڏور، ڪي ڏور پوء سپرين، ڪي سنبرجن نه ڪڏهين، ڪي وسرن نه مور، جيئن مينهن ڪنڍيء پور، تيئن دوست وراڪو دل سين. ڪي اوڏائي ڏور، ڪي ويجها آهن پر پري پيا لڳن، ڪي ڏور پوء سپرين، ڪي پري آهن پر ويجها پيا محبوب لڳن. ڪي سنبرجن نه ڪڏهين، ڪي ڪڏهين ياد ڪونه ٿا پون، ڪي وسرن نه مور، ڪي وسرن ئي ڪونه ٿا اصل. جيئن مينهن ڪڍينء پور، تيئن دوست وراڪو دل سين. منهنجي محبوب منهنجي دل کي ائين ور پيچ ائين ڏئي ڇڏيو آهي، جيئن مينهن ڪنڍيء پور، جيئن ڪنڍي مينهن جا سڱ چوريدار هوندا آهن، ائين. جيئن ڪڙو منجهه ڪڙي، سو لوهار لپيٽيو، منهنجو جيء جڙي، سپيريان سوگهو ڪيو. جيئن ڪڙو منجهه ڪڙي، سو لوهار لپيٽيو، جيئن لوهار ڪڙو ڪڙي سان ملائي ان کي قابو ڪيو آهي. منهنجو جيء جڙي، سپيريان سوگهو ڪيو، منهنجي محبوبن منهنجي دل کي ائين جڪڙي قابو ڪيو آهي. ماڻهو گهرن مال، آئون سڀ ڏينهن گهران سپرين. دنيا تنهن دوست تان، فدا ڪريان في الحال، ڪيو نام نهال، مون کي محبوبن جي. ماڻهو گهرن مال، ماڻهو دولت ٿا گهرن، آئون سڀ ڏينهن گهران سپرين، آئون سڄي عمر محبوب جي گهر پيو ڪريان، دنيا تنهن دوست سان فدا ڪريان في الحال، في الحال ته اها جيڪا مون وٽ دنيا آهي اها دوست سان آئون قربان ڪري ڇڏيان، ڪيو نام نهال مون کي محبوبن جي. محبوبن جو رڳو نالو جيڪو آهي، ان ئي مون کي خوش ڪري ڇڏيو آهي. صورت گهڻو سهڻا، ٽاڻا سندن ٽوهه، ريلو ڏيئي روح، جو کائي سو کامي مري. محبوب جي تشبيهه پيو ڏئي ته صورت گهڻا سهڻا، ڏسڻ ۾ محبوب ڏاڍا سهڻا آهن، ٽاڻا سندن ٽوهه، پر انهن جا طور طريقا ٽوهه وانگر آهن. ريلو ڏيئي روح، پوء دل کي لاڙو ڪري ڪرائي، جو کائي سو کامي مري. جيڪو ان محبوب محبت ٿو ڪري، ان جو حشر ائين ٿو ڪري جيئن ٽوهه ان کاڌو هجي، جو کائيندو ته هو ڪڙو آهي، کامي مري معنيٰ سڙي مري وڃي. صورت سندين سال پاڻ مصاحب سپرين. مولي ڏنل منهن ۾ نوري نيڻ نهال، سندي خواب خيال مون من متوالو ڪيو. ٻڌاء صورت سندين سال محبوبن جي صورت تمام سهڻي آهي، پاڻ مصاحب سپرين، پاڻ مخلص همدرد آهن محبوب. مولي ڏنل منهن ۾ نوري نيڻ نهال، الله پاڪ هنن کي پنهنجي منهن مبارڪ ۾ نوري نوراني نيڻ اکيون نهال دل خوش ڪندڙ ڏنيون آهن. سندي خواب خيال مون من متوالو ڪيو. محبوب خوابن ۽ خيالن ۾ ٿا اچن ته به مون کي ته مست ڪريو ڇڏين. پر وس ٿيم پرياڻ، پرين وس نه پائجي، لڳو ڪين لطيف چئي، ڇپر ڇاتيء ساڻ، پرين ڏيکاري پاڻ، خوش ڪري ويا خواب ۾. چئي ٿو پر وس ٿيم پرياڻ، منهنجي محبت جيڪا آهي سا پرائي وس ۾ ٿي پيئي آهي، پرين وس نه پانهنجي، پرين محبوب جيڪي آهن سي پنهنجي وس ۾ ناهن. لڳو ڪين لطيف چئي، ڇپر ڇاتيء سان، شاهه صاحب ٿو چئي ته هي ڇپر، هي محبوب ڇاتيء سان منهنجي سيني سان ڪونه لڳو، پرين ڏيکاري پاڻ، خوش ڪري ويا خواب ۾، محبوب رڳو خواب ۾ آيا، سو پنهنجو ديدار ڪرائي خوش ڪري ويا. ڌڙ تي دونهه جيئن، سر ڀر سپيرين ڏي، لڳو وانء لطيف چئي، تن پريان جي تيئن، ته حاصل ٿئي ايئن، قرينون قريب جو. ڌڙ تي دونهه جيئن، ڌڙ تي جيئن لباس آهي، سر ڀر سپيرين جي، محبوبن سان يعني سپيرن سان ايتري هن جي لباس جي نزديڪي آهي. لڳو وانء لطيف چئي، تن پريان جي تيئن، شاهه صاحب ٿو چئي، تون محبوب سان ايئن لڳو رهه. ته حاصل ٿئي ائين قريبو قرينو قريب جو، ته ائين ئي توکي محبوب جو قرينو، ويجهڙائپ يا ميلاپ توکي حاصل ٿئي. لڳيء جو لطيف چئي، ڪال نه ڪو ڪيل، لکي ناڀون کوڙيون، نيڻي وهي نير. هينئڙا ٿيء سڌير، ڪالهه قريبن لڏيو. لڳيء جو لطيف چئي، ڪال نه ڪو ڪيل. شاهه صاحب ٿو چئي، عشق لڳي وڃي ته ان جو ڪال يعني بحث مباحثو، نه ڪو ڪيل، تو رد و ڪد يا ٽيڪا ٽپڻي ڪجهه نه ٿو ٿئي. لکي ناڀون کوڙيون يعني لکي نصيب جيڪي آهن سي عشق جي ڀالن جون نوڪون يا چهنبون مون کي کوڙي ڇڏيون آهن. نيڻي وهي نير، اکين مان هاڻ رڳو پاڻي پيو وهي. هينئڙا ٿيء سڌير، اي دل منهنجي سجاڳ ٿيء، ڪالهه قريبن لڏيو، ڪلهه محبوب جيڪي آهن سي رحلت ڪري ويا. ڪالهه قريبن لڏيو، تان تون ٿيء تيار، ڪل نفسن ذائقة الموت، سچو اهو قرار، پرين تنهنجو پار، مون نماڻي نصيب ٿئي. ڪالهه قريبن لڏيو، ڪالهه محبوب رحلت ڪري ويا، تان تون ٿيء تيار، تون اڄ تيار ٿيء. ڪل نفسن ذائقة الموت، هي قرآن شريف جي آيت آهي ته هر نفس کي موت جو ذائقو چکڻو آهي، سچو هي قرار، اهو واعدو سچو آهي. پرين تنهنجو پار، اي محبوب تنهنجو پاسو، مون نماڻيء نصيب ٿئي، مون مسڪين کي هوند نصيب ٿئي معنيٰ اتي هن جهان ۾ گڏ هجون. مون نماڻيء نصيب ٿئي، پرين پيشاني، سي ڪيئن وڃن م وسري، جي جيء اندر جاني، تني جي ٻانهي، ڪهڙي حج هلايان. مون نماڻي نصيب ٿئي، پرين پيشاني، پرينء پيشاني، مون نماڻي مسڪين کي نصيب ٿئي، شل محبوب جو ديدار، سي ڪيئن وڃن م وسري، جي جيء اندر جاني، جانب جيڪي منهنجي جيء ۾ دل ۾ آهن، اهي ڪيئن وسرندا. تني جي ٻانهي، ڪهڙي حجّ هلايان، آئون انهن جي ٻانهي آهيان، آئون ڪهڙي هنن سان حجّت ڪنديس. فاني ميان فاني، دنيا دم نه هڪڙو، لٽي لوڙهه کڙن سين، جوڙيندا جاني، ڪوڏر ۽ ڪاني، آهي سر سڀ ڪهين. فاني ميان فاني، اي فاني، هي ميان فاني اٿئي، دنيا دم نه هڪڙو، دنيا تي هڪڙي دم گهڙيء جو به ڀروسو ڪونهي. لٽي لوڙهه کڙن سين، پنهنجو مڙدو لٽي لوڙهه کڙن سين، ڀترن سان جوڙيندا جاني، قبر ٺاهيندا، اي محبوب اي جاني، ڪوڏر ۽ ڪاني، ڪوڏر جيڪا قبر کوٽڻ لاء ۽ ڪاني، ڪانو، جيڪو مڙهه جي ماپ ڪرڻ جي لاء آهي سر سڀ ڪنهن اهو سڀ ڪنهن تي رکيل آهي. بروهي جي باني، ڪنهن کان سکين سپرين، آڻي ڏيندئي هٿ ۾، مس قلم ڪاني، حرف پڇندئي هيڪڙو، ظاهر زباني، تني اڳيان جاني، ڪهڙي ڪريندي ڳالهڙي. بروهي جي باني، اها بروهي راڳڻي آهي، جي باني، ان جو آلاپ، ڪنهن کان سکين سپرين، اي محبوب ڪٿان سکيو آهين؟ آڻي ڏيندئي هٿ ۾، مس قلم ڪاني، توکي هٿ ۾ مس قلم آڻي ڏيندا، معنيٰ توکي تنهنجو اعمالن جو چٺو آڻي ڏيندا. حرف پڇندئي هيڪڙو، ظاهر زباني، توکان ظاهر پنهنجي زبان سان اهو سوال جواب ڪندا. تنهي اڳيان جاني ڪهڙي ڪريندي ڳالهڙي، انهن جي اڳيان منهنجا جاني ڪهڙا تون سوال جواب ڪندي، ڪهڙي انهن جي اڳيان ڳالهه ٻڌائيندي. بر ڀنجوء ويهي ڪهڙي ڪندي ڳالهڙي. ڍڪي هلندي ڌوڙ ۾ ڪنڌ ڪلر ڏيئي. ڄاڃي ماڃي موٽيا ور ونيء ڏيئي، خبر نه پيئي ته ڏيج ڏنائون ڪيترو. ڀر ڀنجوء ويهي ڪهڙي ڪندي ڳالهڙي، انهيء قبر جي ڀر ۾ ڀنجوء تي ويهي تون ڪهڙي ڳالهه ڪندي. ڍڪي هلندئي ڌوڙ ۾ ڪنڌ ڪلر ڏيئي، انهيء ڌوڙ ۾ توکي پوري ڪنڌ ڪلر ڏيئي، معنيٰ توکي ڪنڌ کان ڪلر مٽي سان دفن ڪندئي. ڄاڃي ماڃي موٽيا ور ونيء ڏيئي، اهي ڪانڌي جيڪي آهن، اهي ور ونيء ڏيئي ان ور کي، ان جوان کي قبر جي حوالي ڪري. خبر نه پيئي ته ڏيج ڏنائون ڪيترو، اها خبر ڪانه پئي ته هن سان اتي ڪيتري مهرباني ٿي. سڄڻ سينگاري، ڪيائون مهاڙ مقام ڏي، کڻي کٽولو هليا لوڪان نظاري، لاٿائون لطيف چئي، قبر ڪناري، سنئون سمهاري، نيئي ڌريندا ڌوڙ ۾. سڄڻ سينگاري، ڪيائون مهاڙ مقام ڏي، محبوب کي سينگاري معنيٰ ڪفن ڏئي پنهنجو مهاڙ ڪيائون مقام ڏي، معنيٰ هاڻ مقام ڏي کڻي ٻارن دفن ڪرڻ، کڻي کٽولو هليا لوڪان نظاري، هن کي کٽولي تي کڻي ماڻهن جي عام ماڻهن جي اڳيان کڻيو هلن پيا، لاٿائون لطيف چئي قبر ڪناري، لطيف سائين چيو ته هن کي قبر ۾ داخل ڪيون، سنئون سمهاري نيئي ڌريندا ڌوڙ ۾، سڀ ڪنهن کي سنئون سمهاري مٿان ڌوڙ ورائي ڇڏيندس. ڪڏهن مڙهه مقام ۾، ڪڏهن ڳاڙهو گهوٽ، سندو واريء ڪوٽ، اڏيو اڏيندي ڪيترو. ڪڏهن مڙهه مقام ۾، ڪڏهن هي ان جو جسم مقام ۾ پيو آهي، ڪڏهن ڳاڙهو گهوٽ، ڪڏهن هي سهڻو گهوٽ هو، شادي پئي ڪئين، سندو واريء ڪوٽ، اڏو اڏيندي ڪيترو. اي انسان، اهو واريء جو ڪوٽ، يعني مٽيء جا قلعا يا جايون، اڏيو اڏيندي ڪيترو، ڪيتريون ٺهرائي ٺاهيو ٺاهيندي. مئا منجهه مقام، سڪن ٿا سلام کي. انگ نه اوڍين ڪپڙو، طلب نه رکن طعام، الله آڻ قيام، ته ڏسون منهن محبوب جو. مئا منجهه مقام، سڪن ٿا سلام کي. اهي مئل مقام ۾ سلام کي سڪن پيا. معنيٰ انهن جا عزيز اچن، اچي انهن تي سلام پڙهن، ان ڳالهه کي هو سڪن پيا. انگ نه اوڍين ڪپڙو، طلب نه رکن طعام، هو ڪپڙو جسم تي ڪونه ٿا ڍڪين ۽ ڪا به کاڌي پيتي جي خواهش نه ٿا رکن. الله آڻ قيام، اي الله سائين قيامت آڻ ته ڏسون منهن محبوب جو، ته محبوب سان ڪا اتي ملاقات ٿئي. وائي، هوت نيڻان جو دلبند، ڀلو جاني، اي جاني منهنجو هوت، منهنجو محبوب، منهنجي دل جو، اکين جو دلبند آ، پيارو آهي. هيڏانهن هوڏانهن سپرين، ڪاڏي ورايان ڪنڌ، هن پاسي يا هر طرف محبوب آهي، آئون پنهنجو ڪنڌ ڪيڏانهن ڦيرايان؟ چڙهي ڏاڍي ڏونگري، راهه پڇايان رند، انهن ڏکين جبلن تي چڙهي، محبوب جو آئون رستو پڇايان. سيد سڀنيان سهڻو، سائينء جو سوڳنڌ، الله پاڪ جو قسم آهي ته سيد حضرت محمد صلي الله عليه وسلم سڀني کان سهڻا آهن. وائي ڏي. ڪهڙي آندي سانگ، ٻاروچا ڀنڀور ۾. اي پنهون! ڪهڙي سبب جي ڪري تون هن ڀنڀور ۾ آهين؟ اوٺين اٺ پلاڻيا، تاڻي ٻڌائون تانگ. هنن اٺ، اوٺين، پنهنجن اٺن تي پلاڻ رکيا آهن ۽ پاکوڙا رکيا آهن، تاڻي ٻڌائون تانگ ۽ اٺ جا جيڪي چيلهه جا پٽا جيڪي آهن سي ڇڪي انهن کي ٻڌو اٿن. جيء جڙ هيم جن سين، سي پرين ٿيا پاسانگ، جن محبوبن سان منهنجي دل جي جڙ ميخ لڳل هئي، اهي پرين پاسيرا ٿي ويا آهن. متان ڪا مون سان هلي، نينهن مڙوئي نانگ، مون سان ڪير به نه هلي، ڇاڪاڻ جو عشق سڄو نانگ آهي. عاشق سڻي اٿيا، برهه واري بانگ، اهي عاشق برهه واري فراق جو سڏ ٻڌي اٿيا آهن. اڌ موئي ڪئي آهيان، ڪي جو ڪهيو ڪانگ. هي ڪانگ جيڪو محبوب جو نياپو ڏئي ويو آهي، انهيء ته مون کي اڌ موئو ڪري ڇڏيو آهي. اديون عبداللطيف چئي، تکا هنيڙم تانگ. شاهه صاحب ٿو چئي، اديون عبداللطيف چئي، تکا هنيڙم تانگ. يعني عشق جي محبوب جي تانگ، سڪ جو ڪا سو مون کي تکا يعني تير هنيا آهن. والله اعلم.